پر توهان پنهنجي پنهنجي به پڇاڙي ٻڌو نه اسان گڏي ٻڌندا آهيون. نه ان کي. گڏ ويهندا آهن هڪڙو رڪارڊ هلائيندا آهن. اسٽيج ٺهندو، انم سر ويهندا، پوء لسٽون ٺهنديون، پوء انم سر گهرائيندو هڪڙي هڪڙي کي، پوء اهو پنهنجا چار رڪارڊ وڄائيندو. توهان معنيٰ چار کڻي ايندا آهيو ها ڪتاب چار اسان. چونڊ معنيٰ. ها. نه بس انهي ۾ خبر هر ڪنهن کي پوي ٿي ته هن جو شوق ڪيتري حد تائين آهي انهي رڪارڊن يعني جو. شوق به سٺو هجي. ڀلو ائين ته رڪارڊ به سٺو هجي ۽ ناياب هجي جو اڳي ٻڌل نه هجي. ها ٻئي جو اهو ٻڌل. معنيٰ وڏو شوقين اهو آهي. اهڙو رڪارڊ وڄائي وڃي عام ماڻهو اهو ٻڌل ئي نه هجي. هي ڪهڙو ڳائڻو آهي؟ ڪوڙا خان. ڪلام شاعري ڪنهن جي ٻڌي آهي؟ اظهر اظهر. اظهر شاهه. گهوٽڪي وارو. گهوٽڪي وارو. جي. ها مون کي به شڪ ائين آهي ته انهي جي آهي. سائين اظهر شاهه گهوٽڪي وارو. سائين جي سٺي شاعري سائين پاڻ ذڪر ڪيو وياني شاعر. سائين ڪو ويو به انهن جي ڪو وقت تي. ويو آئون به هوس ملڻ لاء پر سائين ڪراچي ويل هو. پر سائين ڪراچي. ۽ آئون ملڻ ويو هوس شاعري جي ڪري. ڇو ته وڏن فنڪارن سان هن درويش جون ملاقاتون هيون.